هتي اڃا پري آ. پري آ. اڇا بابا تون ماڻهو ماڻهو پڻ انب ڇو ٿو کائين؟ صادق چانهه آيو نه؟ چانهه اچي ويو آ. چانهه تمام زبردست آ. ها. مان پاڻي پيئندس انشاء الله توهان مون کان اڳ ۾ چانهه پي ويندو. نه بابا. ها. مزو ٿيندو پو هن جي حصي جي چانهه به مان پي ويو آهيان ڪوپ پيا آهن خالي. صادق جو پي وئين؟ ها ها ڀا. ڪنهن جي لاء بچائي نه ڪا شيء؟ نه نه ڪا شيء ڪانه بچائي آ. گوهر؟ گوهر چانهه ملندي نه ابا صادق چئي ٿو. صادق لاء ڪانهي. گوهر چانهه اسان لاء رکي آ. اسان پي ويا آهيون حصو پي ويا آهيون. صادق او صادق چانهه پي آ ٿي وا. چانهه ڪانهي ڪا ڀا چانهه وئي. چانهه پي ويو پيس. ناظرين هي توهان مون سان ناحق ڏسو چانهه جو صلاح ڪري مون کي چوندا وڃ تون هٿ منهن ڌوئي آ ته هاڻي وري چوندا اهي ساڳا ڪوپ ڌوئي آ هاڻي ائين ٿيندو آ. خير آ خير آ صادق خير ڪٿو آ. ٿيندو رهندو ٿيندو رهندو مسئلو ناهي مسئلو ناهي. مون کي هٿ منهن ڌوئڻ لاء چيو نه مان جڏهن هٿ منهن ڌوئڻ ويس ته منهنجي حصي جي چانهه به هاڻي چوندو ڪوپ ڌو. خير آ. ڪٿي آهي؟ بس دوست ٺهي پونداسين. ٻيو هوٽل ۾ چانهه گهرايون ٿا تنهنجي لاء. بابا گهرايون ٿا گهرايون ٿا چانهه. جهڙو تنگ ڪيو اٿو نه توهان هوٽل لاء چانهه ڪونه گهرائيندو مون کي پنهنجي هوٽل کولڻي پوندي. مان پنهنجي هوٽل کوليندس سو به چانهه جي بيرو مان پاڻ هوندس ڪاڙهيندس مان پاڻ سيٺ مان پاڻ هوندس مون کي ڪنهن جي ضرورت ڪونهي مان کي چانهه توهان جي کپي ئي ڪونه. جي اسين مت قسيم ان جي روزي تي لٿا ۽ ائين شربت ڳولي ڪري ها اسين مت قسيم جي. چانهه وڏو ٿي ويو.